السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ اے واجہ چی تئی دستا ایں؟ اے واجہ پیش ءَ بلوچاں اشرا گوشتا اے چنگ۔ اچھا۔ اے چنگ کہ استیں، یکے را اگر تجربہ بہ بی، آ جت کن۔ ہاں۔ باقی پیش ءَ بلوچی میوزک ہمے بوتگا، اے بینجو مینجو نہ بوتا۔ صحیح۔ سرپد ئے۔ تو ایشی مطلب ایش کہ ما ایشی جنگ ءَ کم و باز زانیں۔ صحیح ہے۔ پیش ءَ مارکیٹ ءَ باز بوتا، عام بوتا، بچک و چوریانی دستا بوتا، جتگ شم۔ نوں ہاں۔ نہ رسی، باز مشکل ہے۔ ایشا چکا وھدا ساری تو جنگ ایشی شروع کرتا؟ اے ما واجہ کسانیں زاگے بوتگوں، آ ٹائم با گونڈیں زاگے بوتگوں۔ پدا نیام ءَ آخر ما وتی کاروباراں گٹ بوتاں، یلہ کرتا، بلے شوق شوقیں چیزے بچار۔ اچھا۔ ما اشرا پدا بنائینتا، ہمیش بارے شوقے پورا کنگے۔ ایشی تا گانا ءِ دھن بھی کیت؟ ہاں، اگر یکے جتے کاں گانا ءِ دھن دا، او بھی کے۔ صحیح ہے۔ ایش واسطے۔ تو وڑا بارے ہمارا ایشی کمو لوٹے من ترا گوش بداریں۔ گوش داریں، جی ہاں۔ بلے، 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 مجبور۔ صحیح۔ گڑا ما من خیال سیدھا بنندیں۔ ہاں، میں نے سیدھا میں نے۔ ساری تیاری مردم پہ کہنا۔ باز زبردست، ماشاءاللہ۔